عندنا أكثر من 100 متحف في البلاد ديالنا، دينامية كبرى عطاها صاحب جلالة هذه المتاحف باش تكون واحد الدينامية وباش تكون واحد الإعادة ديال الهيكلة واستثمارات كبرى، ومنهم هذا المتحف اللي احنا موجودين فيه اليوم اللي الحمد لله يعني كينور مدينة طرباط وكيعطيها واحد القيمة اللي هي كبيرة. احنا فرحانين باش نكونوا متواجدين اليوم في هذه الليله ديال ليالي ديال المتاحف اللي غادي تكون مره في السنه ليله الى اخر يعني منتصف الليل باش تكون مفتوحه للجماهير وللمواطنين بالمجان، حتى يمكن لنا باش نقربوا يعني الفنانه للمواطنين ويكون هذا التواصل. لان اليوم المفهوم ديال الثقافه ما خصوش يبقى مبني فقط على المجال الترفيهي، الدور اللي كتلعبوا الثقافه دور تربوي وترفيهي عنده اهميه واهميه خاصه والكل يعلمها، لكن اليوم المجال الثقافي عنده واحد الدور كذلك اجتماعي واقتصادي، وشحال ما بينا وعرفنا بالمجال الثقافي الا وان غنخلقوا واحد السوق ثقافي في جميع المجالات السينمائيه المسرحيه حتى في المتاحف اللي غيخلي يكون تولي واحد العلاقه ما بين المواطن والثقافه بصفه عامه، واحد العلاقه يعني تولي المجال الثقافي يولي ضروري. بالطبع في نفس الوقت الوزاره مع الشركاء ديالها في جميع الاقاليم والجهات الا وان خصها تحترم المجال التجاري والاقتصادي ديال المواطنات والمواطنين، يعني ما خصوش يكونوا الاثمنه خياليه اللي ما غاديش يحترموا في نفس الوقت يعني القدرات ديال المغاربه. فلهذا كيكونوا مجموعه ديال المبادرات اليوم كيف ما كتشوفوا هاد المبادره الا وهو فتح يعني مجانا للشباب والشباب والمواطنات والمواطنين بصفه عامه للتعريف، ومجموعه ديال المبادرات اخرى احنا غاديين فيها بشويه بشويه باش الثقافه، والحمد لله المغرب غريبنا في جميع الاقاليم وجميع الجهات فيما مشيتو ديما كنذكرها وكنعاود نذكرها انه هو غني بثقافته وبتاريخه. دابا حان الوقت باش نعرفوا هذا المجال الثقافي المغاربه اولا وبالطبع على الصعيد الدولي، لانه هادشي اللي غيجلب كذلك سياح اللي كيهتموا بالمجال الثقافي. والحضور اليوم معنا ديال وزاره السياحه ديال وزاره السياحه الا وهو دليل ان السياحه الثقافيه عندها واحد الاهميه خاصه في وجهه نظر ديال الحكومه الحاليه، وشحال ما قوينا هذا المجال ديال الثقافي الا وغنقويو كذلك مجالات اخرى كيف ما قلت لكم قبل يعني المجال الاقتصادي والاجتماعي. La nuit des musées est vraiment une superbe opportunité pour mettre en valeur le patrimoine artistique du Maroc et surtout le rendre accessible à l'ensemble des Marocains. Il faudrait qu'on travaille, donc je vais faire le lien avec le tourisme, il est extrêmement important que nous fassions le lien entre la culture et le tourisme, parce que je rappelle que 65% des touristes qui viennent au Maroc viennent principalement pour les raisons culturelles, et donc nous devons vraiment arriver à porter cet art et à le faire connaître et à en faire des raisons de visiter notre pays. C'est un travail sur lequel nous devons travailler vraiment en coordination avec le ministère de la Culture afin que ce patrimoine marocain soit accessible à l'ensemble des Marocains mais également à l'ensemble des touristes qui viennent visiter notre pays pour que ça leur donne aussi envie de venir. Sous le haut patronage de Sa Majesté le Roi et en présence du chef du gouvernement qui a lancé la nuit des musées, et ça sera aujourd'hui, mais ça sera tous les ans. Et vous voyez le nombre de jeunes qui sont venus aujourd'hui voir le musée. C'est ça ma récompense, notre récompense, et leur donner du beau, que ce soit cette exposition qui a lieu aujourd'hui de Touhami Nadr, que ce soit cette exposition de toute l'histoire et l'historique de la peinture marocaine. C'est ça qui est fabuleux, c'est leur donner aujourd'hui tous les Marocains ont soif de culture.